دوستو ڇا حال آ خوش آهيو طبيعت صحيح آ دوستو سومر بازار ۾ وڏي زوردار برسات هلي رهي آهي ۽ اسان اسٽال هولڊر برسات ۾ به بيٺا آهيون هي مينهن جا آثار توهان ڏسو ٿا گپ پاڻي ۽ بس باهه به ٻاري آ اسان هي ڏسو زبير سائين خواجا باهه ٻاري آ ۽ هي ڏسو ڏيکار هي سنگ اسان کي پنهنجا آهن ۽ هن انجواء ڪري رهيا آهيون سنگ به کايون ٿا هيڏانهن هي ويٺو آ ٽوپلو سائين هي سائين حسن ۽ سندس ڀاڻس ريڙهي تي مٿان ۽ اسان سڀ اسٽال وارا ئي توهان کي نظر اينداسين ٻيو ڪو هتي گراهڪ وغيره ناهي ۽ ڪو ايڪسٽرا ڪو ماڻهو ناهي اسان ئي ويٺا آهيون بس برسات جيئن بند ٿيندي ته وري گراهڪ ايندا سو سائين هي سنگ زبير پچايو آهي واه واه کڻي آ کڻي آ ٽي چار کڻي اچ وڃ سنگ پچايا آهن سائين اسان آهستي آهستي. واه سائين زبير واه جو ڪم ڪري ڇڏيئي. بابا مڪئي کڻي آ مڪئي. سائين اهي اسان کاڌا آهن سنگ پيا پنهنجا آهن اهي پچائي کائون ٿا ۽ اهي ٻيا آيا آهن تازا تازا زبير پچائيندو ٽي. مان کائي ويو آهيان اڌ وري هن کي کڻو حسن حسن کائي ويو. عامر به آيو. عامر به سائين آيو آيو اچو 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 اسان برسات جو مزو وٺي رهيا آهيون دوستو سنگ پچايون کائينداسين برسات هلي ٿي پئي ۽ مال به اسان جا پيا آهن گراهڪ ڪو آهي ڪانه ڏسو. پچاء ڀا پچاء. واه واه نه باهه ٻري ٿي نه پئي نه ڪريس نه وڌيڪ. پچندو پيو واهه جو سنگ. سائين هي عامر مون کان جيڪو آ نه سنگ کسيو آ ۽ اسان ٻيا وري پچايون ٿا هي اڌ عامر اڌ وري هن مان به چڱو ڀلو کاڌو آ کا وا کا هل ٻيو به رکيس نه. اي ڀائي وري به ڇڏيس نه. ٽانڊا ٽانڊا ڪم جا آهن زبردست صحيح پچندو. هي به وجهي ڇڏيس پاسي تي. صحيح آ. هو به ڇلي ڇلي ڏين. هو به وجهي ڇڏيس. برسات جو صحيح مزو ۽ گرم گرم سنگ جيڪي بٽا چوندا آهن ڇل ڇلان لڳي پئي آ ۽ کاء کاوان لڳي پئي آ. مينهن وسي ٿو پيو ۽ مينهن اڃا وس بيهڻ جو نالو ناهي. سو دوستو هي پوزيشن توهان کي ڏيکاري سي ۽ اسان هاڻي انجواء ڪنداسين سنگ بنگ کائينداسين. زبير پچائي ٿو پيو. واه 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 جو ڪلر ٿي ٿو ها. عامر به لڳو پيو آهي سائين عامر ها عامر هي ته لا آهي نه ها صحيح آهي.